دی خاطر ہر جمعہ تاں ویندی ہم، اڄ چپ پئی ہاں، میݙا پتر بیمار ہے۔ حضور خیر دی خبر کڈھݨ اوسن، متاں حضور سئیں آون، ٻچے دی غفلت وچ ٻیٹھی ہوواں، محبوب آوے تے کنڈ کیتی ٻیٹھی ہوواں۔ نہ، نہ، ٻاہر نہ ونڄ ٻہاں، مدنی دا انتظار کراں۔ سبحان اللہ۔ فرمائے نے ٻچے کوں چیندی اے، ٻاہر مٹی تے ٻہہ، مدنی دا انتظار ٻیٹھی کریندی اے۔ جݙاں آمد مٹھے محمد دی تھئی اے، دید بی بی the پئی اے، خوشی بی بی کوں آئی اے، روح عاشق دی ٻول پئی اے۔ آکھے ہوں ویلے بی بی the دل آکھیا ہوسے، کریما، اساں سݨدے آیوں قدیما حدیثا، غریباں دے ویڑھے وسیندے محمد۔ ڳل اپݨیاں پرایاں کوں لیندے محمد، نکھڑ ڳئے کوں پل وچ ملیندے محمد، اکھڑ ڳئے دی ول پاڑ لیندے محمد۔ ہیں سینے کوں کیوں میں مدینہ نہ آکھاں، جتھاں دم بدم ݙیرے لیندے محمد۔ جݙاں حضور کوں ݙٹھس، آہدی اے اللہ سئیاں، ایہو میݙا نکڑا پتر نت بیمار ہووے، ایں بہانے نال میݙے گھر وچ تاں مدینے دا تاجدار ہووے۔ حضور سئیں کوں اندر ٻلہیندی ہے، چھری چا تے صدیق اکبر سئیں کنے ویندی ہے۔ بھرا ابوبکر، میݙا سوہݨا نبی قسمت نال ہے، اے میݙی ٻکری تاں کوہ چا، حضور دی دعوت تاں بݨاواں چا۔ حضور سئیں فرمائے، اماں، کل تاں تیݙیاں ݙو ٻکریاں ہن، ٻچے دا گزارا۔ اماں، اساں پتر تیݙے کوں پچھݨ آیوں یا ٻکریاں کھاوݨ آیوں؟ رو تے آہدی اے سئیاں، بے شک تیکوں کمی کائنی، لیکن میکوں ول موقع نہ ملسی۔ حضور سئیں فرمائے، صدیق بھیݨ کوں خوش کر۔ صدیق اکبر سئیں ٻکری کوہیندن، ٻکری بݨیندن۔ فرمائے نے بی بی پکاوݨ اچ رجھ ڳئی ہے، حضور دی غلامی اچ رجھ ڳئی ہے، ٻال دی اونکوں ڳالھ ہی بھل ڳئی۔ جئیں ویلے کھاݨا چا حضور کنے پہنچی ہے، حضور سئیں فرمائے، ڑی اماں، جیڑھے ویلے دا آیاں ݙیہدا ٻیٹھاں، میݙی غلامی تاں کریندی کھڑی، ٻچے دی خبر تاں نہ کڈھیو۔ رو تے آہدی اے کریما، جیندے گھر وچ بی بی آمنہ دا لال ہووے، اڄاں وی یاد اونکوں اپݨا ٻال ہووے۔ فرمائے نے اماں، اچھا توں دسترخوان وچھا، توں کھاݨا رکھ، میں محمد تاں ݙٹھی آواں۔ سبحان اللہ۔ یارو، کتنی خوش قسمت او ٻال ہوسے، جیندے پینگھے ݙے ونڄݨ آلا کونین دا لڄپال ہوسے۔ جݙاں مدنی نیڑے ویندن، اوندے منہ کنوں کپڑا ہٹیندن، ٹھڈا ساہ پڑ مدنی فرمیندن، انا للہ و انا الیہ راجعون۔ او بی بی، پتر تاں مکلا ڳئی، لحظہ گزرے، موت جھڳا وندا ڳئی۔ آہدی اے میݙا سوہݨا، میں لکھاں پتر قربان کراں، تہاں کھاݨا تاں کھاؤ۔ فرمائے نے اماں، میکوں رب رحمت للعالمین بݨا تے پٹھے۔ کئی ݙکھا ہووے، محمد پاݨی منہ نال نی لیندا۔ تیݙا پتر مر ڳئے، میں کھاݨا قبول نی کریندا۔ فرمائے نے جݙاں بی بی ݙٹھے، مدنی کھاݨا کھاوݨا کائنی، میݙی غلامی کہیں کم آوݨا کائنی۔ فرمائے نے بی بی کھاݨا رکھیندی ہے، اوں موئے ہوئے ٻچے کوں چیندی ہے، آسمان ݙے منہ کریندی ہے۔ آہدی ہے، میݙا کریما، میکوں کوئی گھاٹا کائنی۔ جے ایہو جیہے مہمان ہوون، اے تاں ہک میݙے لکھاں پتر قربان ہوون۔ پر کریما جݙاں ویساں مکے، ٹکرسن میکوں سکے، میہݨے ݙیسن یکے۔ اڑیے جے نبی دے پچھوں آئی ہاویں، اپݨے پتر کوں وی مرا تے ڳئی ہاویں۔ ݙس ربا، ایہے میہݨے تیکوں لڳسن یا میکوں لڳسن؟ حضور سئیں فرمیندن، اوندے کملے بھولے لفظیں کوں جو رب قبول فرمایا، منٹ نی لڳا، ٻچہ ول زندہ تھی تے آیا۔ فرمائے نے، من انفسکم، میں جو محبوب کوں بھڄوا چھوڑیے، امدے میݙے محمد ساری کائنات کوں رنگ لا چھوڑیے، تہاں وچوں بݨا، تہاں وچ بھڄوا چھوڑیے۔ خدا دی قسم، جے مدنی کریم اصلی شکل اچ اللہ سئیں بھڄیندا، کہیں دی طاقت ہی نہ ہئی، کون حضور دا رخ تکیندا؟ اللہ سئیں شان والے محبوب دے صدقے، میزبان جناب قبلہ محترم بزرگ عاشق رسول محمد حسین صاحب اور انہاں دے تمام بیٹے، سب دی خیر فرماوے۔ حضور دے عاشقو، اللہ تہاکوں سلامت رکھے۔ بڑی محبت نال سݨیے وے، صرف ایویں ہک منٹ دے وچ۔